تاں لذت ہئی، لیکن اوں عبادت دی لذت اپݨی ہئی، جتھاں انوں عبادت ہووے، انوں محبوب دا مکھڑا ہووے، انوں رب دی عبادت، انوں یار دا مکھڑا ہووے۔ اگر قرآن کوں پکڑنا ہے، ول محبوب دی زندگی تے عمل کر۔ قرآن تاں سمجھ آسی، اگر قرآن سمجھݨا ہے تاں وت محبوب دی سیرت چا پڑھ، محبوب دی سیرت سمجھسیں، پورا قرآن سمجھ آویسی۔ اور حضرات محترم، حضرت بلال حبشی کول کہیں پچھا، اے بلال، اے جو ماراں کھادیاں، کلمہ پڑھائی، اے ݙس، تیکوں زندگی چ سب توں زیادہ محبوب دا مکھڑا ݙیکھ کے کݙاں چس آئی ہے؟ حضرت بلال حبشی نے فرمایا، محبوب دا تاں جیلے مکھڑا ݙیکھو چس آندی ہے۔ جناب بلال فرمیندن، او ویلے نا، جیلے امیہ میݙے تے ظلم کرے ہا، امیہ ظلم کر کر تھک ونڄے ہا، ہک پاسے تھیوے ہا، محبوب والضحیٰ دا مکھڑا ݙکھاون ہا، میں بلال کوں بڑی چس آندی ہے۔ میں بلال کوں بڑی چس آندی ہے۔ اور صحابہ اپݨی زندگی اونویں گزاری جیویں میرے